Em hatin ba we li ciyekî nû, bilind, tewr û xweş li paş me hûn dibînin. Em siwarê telefrîk bûn. Carê yekê ez xalê dikim. Xubban. I'm good. I'm good. I'm good. Kulturî Kurdî ye. Vê derê cihekî taybet bi malê Kurdî. Berdem goristanî Pîr Laşêz li şarî Parîs. Demanê ئەمڕۆ سەردانی گۆڕی نەمران هەر لە یەک لە هونەرمەند ئەحمەد قایە و هەروەها یڵماز گونای و هەروەها کەسایەتیی شۆڕشگێری کورد نەمر قاسملوو. کچە جوان کچە جوان ڕژا. جان ئەو هەسپە زێرە. مهندسێک دروست کردووە بە شێوازێکی زۆر مهندسی بە دیکۆراسیۆنێکی زۆر سەرنجڕاکێش باشە بەڵێ دوای ئەوەی کە تەواو بووە مهندسەکە لە سەری سەرەوە خۆی فڕێداوەتە خوارەوە لێرە خۆی کوشتووە. ئەوە لەسەر داخوازی عالی بوو کە بە هەسپەکە بچن تۆزێک لەناو لەناو بروکسلا بسوڕێنەوە. سڵاو و ڕێز ئەم کاتەو هەموو کاتێکتان باش بینەرانی هێژا و بەڕومەت ئەڤ نها ئەم دەست بە گەری خۆ دکەین سێ هەفتە ئەم هەرین چەندین وڵاتە بگەرن بە مە رە بن ئەمێ نها بڕێکەڤین هەرین دەستپێکی ئەڵمانیا و پشتڕا ژی هەرین سویسڕا سویسڕا ژی هەرین ئیتالیا ژ ئیتالیا ژی ڤەگەرین خۆ بەری خۆ بدەین فەڕەنسا و بەلجیکا ئیتالی ژی دیسان وەرین ئەڵمانیا و ڤەگەرین دانیمارک بە مە رە بن چەندین ڤیدۆ دناو هەڤدوو ببن چەندین ڤیدۆ بن هەیە حتا داویە بە ژ دوور نەکەڤن هەموو دیمەنە ئەم بخەین بەر چاوی وە. Li vê derê jî em dixwazin ji we re bêjin roj baş. Û berê ku em axaftinê xwe bikin em dixwazin dîmenê vê derê rebena wekê. Em îşev li vê derê raket li vî cihê ku dikeve sinûrê nêzîkî sinûrê Almanya û Swîsrayê bajarokeke navê xwe Dap Welt talî ez ji we re binivîsînim ser şaşe. Em li vî vî xaniyê de em bêjin li vî şoqê de birakir cihekî xweş bû û em em westiya bûn. Do şev em hatin westiya bûn ji westabûnê de bi rastî derfet nedît ku em dîmenan bikişînîn. Seba viya me niha xwe amade kiriye û caqê xwe jî hazir kiriye. Em ê herîn bi rê kevîn. Em herîn bi rê kevîn û derbasî Swîsrayê bibin. لە بەندا مەبن ڤلۆگی داهاتوو ڤلۆگی سویسرا دەبێ، چاوەڕوانمان بن ڤلۆگی سویسراتان پێشکەش ئەکەین لە ڤیدیۆی داهاتوو.